منهنجي مٽن مائٽن عزيزن انجنيئر نثار احمد چنا صاحب، ڊاڪٽر ممتاز حسين چنا صاحب، صداقت حسين چنا صاحب، محمد يوسف چنا صاحب ۽ سائين حبيب الله چنا کي دل جي گهراين سان اسان ڀليڪار چئون ٿا. هو اسان جي هن پنڊال ۾ آيا، هن جلسي ۾ آيا، اسان جو مان مٿان ڪيائون. سائين سدائين ڪرين مٿي سنڌ سڪار، دوست مٺا دلدار عالم سڀ آباد ڪرين. منهنجا مان وارا سائينو هي جلسا هي جلوس اهي يڪي ٿيندا آيا آهن سٺي ڳالهه آ بهتر ڳالهه آ پر اسان جو جيڪو اهم مين مسئلو آهي اهو آهي اسان جي ميمبر شپ ميمبر شپ ٿيندي ته اسان کي اها خبر پوندي ته اسان جا يو سي ۾ چنا گهڻا آهن، تعلقي ۾ چنا گهڻا آهن، ضلعي ۾ چنا گهڻا آهن، سنڌ صوبي ۾ چنا گهڻا آهن ۽ پاڪستان ۾ چنا گهڻا آهن. مين مقصد سائين ٻيو اهو ٿيندو اسان کي اها به معلومات ٿيندي ته اسان جا ڊاڪٽر چنا گهڻا آهن، اسان جا انجنيئر چنا گهڻا آهن، اسان جا استاد ٽيچر چنا گهڻا آهن. مين شيء اسان جو جيڪو مقصد آهي ته ميمبر شپ آهي، ميمبر شپ ڪندؤ ته ڪاميابي ٿيندي، ميمبر شپ نه ڪندؤ ته اهي جلسا 1926 کان وٺي ٿيندا ٿا اچن، اهي 1926 کان وٺي ٿيندا ٿا اچن، انشاء الله اسان جو قائد وڏو وڏي قائد جو نثار احمد جناح صاحب جو اهو مين مقصد آهي ته ميمبر شپ جيڪا به ڳالهه ڊاڪٽر صاحب جو به اهو ئي مقصد آهي ته ٻين ڳالهين کي ڇڏيو ميمبر شپ ڪيو ميمبر شپ ٿيندي ته اسان کي خبر پوندي ته اسان چڱا قوم گهڻي آهيون ائين ته اسان چئون ٿا ته اسان 20 لک آهيون ڪي ٿا چون اسان 50 لک آهيون ڪي ٿا چون اسان 60 لک آهيون پر اها زباني آهي پر حقيقي عمل اسان جو حقيقي ڳالهه تڏهن ٿيندي جڏهن اسان جي ميمبر شپ ٿيندي. آهي آس دل ۾ ڏسان مان ايوان ۾ چنا آهي آس دل ۾ ڏسان ايوان ۾ چنا جتي به هجن پر هجن شان مان ۾ چنا هميشه گونجن هميشه گونجن پنهنجي قوم جا هوت چنا نعرا ڪامياب هجن هر ميدان ۾ چنا. هن محفل ۾ مهمان خاص چنو نثار آ، ڏک سک ۾ لهندو چنا قوم جي سار آ، او چنا قوم هن جو ساٿ نه ڇڏجو، خود چنو چئي ويو هي اڳواڻ اسان جو ڪنڌار آ. اسان نثار ۽ ممتاز ۽ صداقت جو ساٿ ڏينداسي، اهو چنا قوم جو وچن آ، ڪو نه ڇڏينداسي، هو ته حڪم ڪندا جڏهن به اڳواڻ اسان کي جھڙ.